لائف چلا دی ماني بھائی لونڈی بندی پئی او لونڈی ਉਹਨਾਂ ਤੂੰ ਵੀ ਬੈਠੇਗਾ ਕਿਉਂਕਿ ਹਵਾ ਰੁਕ ਜਾਏਗਾ ਨਾ ਤੇ ਤੈਨੂੰ ਤਰੋ ਆ ਕੇ ਬੰਦ ਹੁੰਦਾ ਇਸ ਪਾਸੇ بلال بنٹی بھائی انہوں نے آپ کو پوچھا بازی ہے ہاں جی بلال بھائی بازی ہے پانچ ایک گدوں سے بازی ہے اور دو کپوں میں انٹری ہے ہاں جی یہ دے دیں السلام علیکم بلال بھائی ٹھیک ٹھاک ہوں آ گیا ہاں جی السلام علیکم بس ایک منٹ
ما شاء الله جي مبارك هو مبارك هو جي مبارك یہ کتنا بیٹھا ہے یہ ساتواں ساتواں بیٹھا ہے بلال بھائی ساتواں بیٹھا ہے باقی ابھی اوپر ہے ادھر کیجئے بلال بھائی کے ساتھ سلام کر لیں السلام علیکم بلال صاحب کیسے ہیں ٹھیک ہیں اوکے جا اے ا گئی ہے وہ ہے ابھی او دیکھو ڈنڈے دے بیگ ا ڈنڈے تے بیگ اوتھے نہیں تے نہیں ਥੱਲੇ پیسے مل گئے مل گئے پیسے بھرا دے دے تے اے اوہ نے مل گئے نے پیسے پوچھنا اسی کار دی کاپی تے لے کے دے ہلو میں پوچھنا اسی کار دی کاپی لے کے دے ਉਹ ਮਨਾਂਸਤਾ ਹੈ ਇਹ ਨਾਲ
ਸੁਭਾਨ ਭਾਈ ਸੁਭਾਨ ਭਾਈ ਕਾਲਜ ਦਾ ਆਦੇ ਜਾਦ ਦੀ ਕਾਪੀ ਤੇ ਕੁਦਰਤ ਦੇ ਮੀਟੇ ਮੇ ਲਈ ਆਹ ਜਿਹੜਾ ਇਹ بچوں کے یار ایگزام ہو رہے ہیں میں اس لیے کہیں پہ بھی نہیں آ جا رہا فائنل ایگزام نہیں وہ اپریل میں ہونے پیچھے ایک دو فنکشن ہوئے میں نے جانا تھا کراچی وہ بچوں کے فائنل ایگزام ہو رہے میں نہیں ایگزام پہلے وہ بھی تب بھی گئے یار چھوٹے چھوٹے جی ڈاکٹر تھوڑے دن چار پاؤ
ٹورنامنٹ بھی تو سیکھ رہے میں نے کروایا 1126 اچھا اچھا یہ ہے کدھر کر کے چل لشمی چوک میں لشمی چوک بٹ کڑا یہ لگے وہ جو یوسف خان صاحب والی جو چھت والی تھی اچھا وہ ہے 1126 ٹھیک ٹھیک تو کیا سوچ کے نام رکھا 1122 ایمرجنسی ہاسپٹل بھی ہوتے ہیں نا شوق ہو رہا ہے تو پہلے یہ پہلے بھی کرواتے ہیں ٹورنامنٹ پہلے بھی کرواتے ہیں لاہور کپ میں پچھلے سال چیدر کے کپوں میں ونر ہوئے تھے ہم چار کپ جیتے تھے اچھا اچھا ماشاء اللہ چار کپ جیت لیے ہم نے اس سال میں عثمان جلال بٹ صاحب نے دیے اچھا اچھا اب تو عثمان جلال بٹ صاحب موری ہو گئے استاد موری استاد ہو گئے میر وہ سلیم ہے کوئی بلا بیلٹ والے بلا بیلٹ والے پایا دیکھے ٹائم دیکھیے ٹائم ماشاء اللہ جی مبارک پانچ چھپنجا اٹھائیس کتنی بیٹھی ہے جی آٹھواں کبوتر بیٹھا جی ان کا پانچ چھپنجا اٹھائیس منٹ آٹھواں بیٹھا ہے ٹھیک ہو گیا ہاں جی اٹھواں بیٹھا ہی ساڑھے چار پانچ سجے پہ ساڑھے تین بیٹھے ٹھنڈا ہو گیا پچھلے ٹائم ٹھنڈا ہی ہو جاتا جی بلال بھائی ابھی ہیں سامنے کبوتر سفید والا بھی وہ زیرا کبوتر تین ہے نا ٹیڈی مادی اور دو نر ہیں تینوں سامنے
حسن، اوه هلا، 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 هلا
ਕਬੂਤਰ ਆ ਕੇ ਦੋ ਚਾਰ ਟਾਵਰ ਖੋਲ ਲਈਏ ਉਥੇ ਖੈਰ ਹੀ ਇਹ ਲੱਗਾ ਨਹੀਂ ਆ ਕਬੂਤਰੀ ਤੇ ਲੱਗੀ ਚਲੋ ਉਧਰ ਫੋਨ ਲਾ ਜੀ ਚਿੱਟੇ ਦੋ ਮਲਾ ਵੀ ਨਾ ਸਾਹ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਯਾਰ ਤੀਨ ਕੋ ਤੀਨ ਨਾ ਤੀਨ ਸਾਹਮਣੇ ਪੰਜ ਛੱਪਨ ਤੇ ਆਪ ਨੂੰ ਸਾਹਮਣੇ ਗੱਡੀ ਨੂੰ ਢੇੜਾ ਬੜਾ ਨਾ ਹੋ ਜਾਂਦਾ ਉਧਰ ਭਾਈ ਬਹਿ ਗਏ ਜੇ ਕਬੂਤਰ ਦੋਵਾਂ ਦੇ ਬੂਬੀ ਨੇ ਆ ਕੇ ਕੱਤੀ ਕੱਤੀ ਗਏ ਸੀ ਇੱਧਰ ਦੀ ਕੱਤੀ ਮਾਨਾ ਤਾਂ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਉਹਦੇ ਤੀਹ ਬੈਠੇ ਹੋਣ ਉਹ ਜਿੱਤ ਗਿਆ ਸਮਾਂ ਚੱਲ ਗਿਆ ਜਨਾ ਨਜ਼ਰ ਆ ਗਿਆ ਤਾਂ ਵੜ ਜਾਏਗਾ ਜੇ ਖਲੋਤਾ ਉਹਨਾਂ ਦੇ ਇਹਨੇ ਨੀ ਛੁੱਟੀ ਦਿੱਤੀ ਫੇਰ ਰੋਜ਼ 11 ਦਿਨ ਰੋਜ਼ ਪਾਣੀ ਚਾਹੀਦਾ ਪਾਣੀ ਪਾਣੀ ਹੋਰ ਬਾਕੀ ਛੇ ਛੇ ਵੀ ਬੈਠਾ ਚੌਥਾ ਐ ਜ਼ੀਰਾ ਆ ਗਿਆ ਇਹ ਜ਼ੀਰਾ ਆ ਗਿਆ ਇਹ ਥੱਲੇ ਦਾ ਹਾਂ ਛੱਡੀ ਬਾਹਰ ਛੱਡੇ ਜੇਲ ਦਾ ਬਹਿ ਕੇ ਲਾ ਬਹਿ ਕੇ ਲਾਈ ਦਾ ਲਾਈ ਦਾ ਚੌਥਾ ਬੈਠਾ ਹੋਈ
لا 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 لا